بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد فنواصل درسنا في هذا الكتاب علامات الفعل لين لنا مضارع ماضي درسا مضارع. قال الشارح رحمه الله وإنما زادوها نزهنا هنا سلفنا تشون أردتم أحرف المضارعة والتنية جمرات مضارع لا يتجمريه فرقا بينه وبين الماضي، فرقا بين المضارع والماضي لما لا يتسبب مضارع لا يتجمرته للزانوال لا مفعول من أجله جبن مالتنا فرقا منه للفرق. وخص الزوائد به الأحرف الزوائد لمضارع يليبت مكناية دقمال لأنه مؤخر الزمان عن الماضي، لأنه المضارع كزمن بكل كماضي متأخر سلوهنا نوالو بمضارع يتجمربت እንግዲህ መፈረቅ ተሆነ ንያቸው ማዲም ላይ ቢጨምሯት ፈርቁ ይገኝ ነበር። ለምን ሙዳሪዕ ላይ ተخصصች ለሚለው كماضي مؤخر سلوهنا جزيه والو مضارع. والأصل عدم الزيادة تنتو دقم أصل على مجمرنا فأخذه المقدمون ومتقدمون من أنت نسخة. نعم ينين أين هذا الليلة متقدم. نعم فأخذه مقدم معناه بلون تنايلهم قل أحسن المتقدم. عسلو عدم الزيادة سلوهنا عدم الزيادة ما نوصدوالو المتقدم بالزمان هو الماضي، عدم الزيادة ما ديازو ما دينا مضارع دقمو من اللي يتسلال لباتشو تبلو يتجمروا للفرق بين الماضي والمضارع. بمضارع يتليبت مضارع معناه تماضي متأخر سلوهنا بأنه متقدم سلوهنا عدم الزيادة أصل يازو ماضي يازو زيادة مضارع إليه هنا فأخذه المتقدم وهو الماضي. سلزز لا اسك إلا ونقروا يتجمرت جبت المكنايات نقروا بمضارع خاص هنا جبت المكنايات نقروا. وإنما لم يجعل المؤلف هذه الأحرف علامة للمضارع أيضا، أي كما جعل لمن لمضارع ملكة دارجه صاحب المتممة وهو الحطاب أحرف المضارع لمضارع ملكة على رقبة مكنايته لوجودها في أول الماضي. مضارع لا عندما تجني هلو أمنم لا يسلم تجني نوالو في أول الماضي سلم تجني نو إيه إلا قدي دكا مع إلا يبالك ምክንያቱም እኛ መታስተዋውሱ ከሆነ አሊፊቱ ወይም ሐምዚቱ ሙዳሪዕ ላይ የምትገባው ለምን መሆን አለባት ብለን ሸርጠናል። ኑኒቱም ከዛልክ ታኢቱም ያኢቱም ለምን መሆን እንዳለባቸው ስላስቀመጥ ማዲ ላይ የሚገቡት ደግሞ እነዛ ሙዳሪዕ ላይ ያሉት ስላላደሉ ምልክት አርጎ መቅጠሩ ነበር አውላው ይላሉ ወደፊት። طيب لوجودها في أول الماضي كأكرم وتعلم ونرجس ويرنع. لذا أكرم سنلاون من تقيتوا على مجمرة ولا حمزة لك ماضي ليس لتقيني لمضارع ملكتي على رقاتشو لذا سبالنا. لكن أكرم لا يالتشو حمزة النا أكرم لا يالتشو حمزة من هذا اللي يالنا ما شبه أي قنان مضارع لا يمتقابع حمزة للمتكلم وحده بممرات عشرتنا وبلنا أي قنان. طيب تعلم سنلم اجتايتو مضارع لا يمتقبو لسنتهنا اللي بلناتا التاء لسمنتهنا اللي بلنا. طيب سلازي زي التي دقمهم أكرمنا تعلم ممارا وبغيبات كانوا لغاية. ونرجس الدواء يبالل إذا جعل فيه النرجس بمدانته كما معينتنا مدانت لا يميقابا السن سيارقبت نرجس يبالا لكي نورين فاهونم
እንግዲህ ሙዳሪዕ ላይ የምትገባው ለሁለት ነው የምትሆነው ብለናል። እቺ ደግሞ አሁን እንደዛ አይደለች። የርና አሸይበ ይባላል ኢዛ ጠላሁ ቢልሒናኢ እነዚህ ላይ ስለገቡ ለዛ ነው ምልክት ያላረገው ሙአሊፉ አሉ። ወኢነማ ذكرها እንግዲህ ለምን ምልክት ካላረጋት ለምን አነሳት ለምን አወሷት ለሚለው ደግሞ ያወሱበት ምክንያት ተውጢአተን ወተምሂደን لقوله ويضم اول ተውጢአ ማለት መሸጋገር አንድ ነገር እንግዲህ ረገጥ አርገው ነው የምታልፈው ወደ ሌላ ነገር ለዛ ለመሸጋገሪያ ነው ያመጣው። ተምሂድ ማለት ለማምቻቻ ምን ለማለቱ لقوله ويضم اوله ለሚለው አባባል መረማመጃና መሸጋገሪያ አርገው ነው የዘከሩት። ይሄ አወል ማለት እንግዲህ أي الحرف المفتتح به المضارع مضارع مكفتبت حرف يضمم على እንግዲህ ፊዕል ያሸበው ሱላሲ የሚባል አለ ከሶስት ይጀምርና ስንት ያልቃል ብለናል። ፊዕል ስድስት ያልቃል ከስድስት በላይ የለም። ስም ደግሞ መጀመሪያ ላይ ይገናኛሉ ብለናል። ከሶስት ጀምሮ ስም ሰባት ሐርፍ ይደርሳል እስከ ሰባት በላይ የለም። ስለዚህ አሁን ሊነግሩን ነው ሱላሲ ሲሆን ምን ይደረጋል ሩባዒ ሲሆን ምን ይደረጋል የሚለው። እንግዲህ ሩባዒ ከሆነ የመጀመሪያው حرف وضمها من أصلها الرباعي مثل يجيب من أجاب الداعي الحريري እንዲህ ይላሉ ሙልሐቸው ላይ። ይሄም አሁን ያንን ሌሉ ነው ማዲው ሩባዒ ከሆነ ሩባዒ አስልም ቢሆን ሩባዒ ከሱላሲ ተጨምሮ ሩባዒ ሆኖም ቢሆን ሩባዒ ከሆነ ማዲው حرف المضارع من مضارعه يضممان. إن كان ماضيه على 4 أحرف يمضارع ماضي بارات حرفوች ላይ የተበና ከሆነ حرف المضارع يضممان سواء كان كل حروفه أصولا የማዲው حرفوች እንዳለ አራቱም ሁሉ አስሎች ቢሆኑ ከደህረጀ እንግዲህ ሙጀረድ الرباعي ይባላል። ደህረጀ ስንት حرفوች ናቸው? አራት ናቸው። አራቱም ኡሱሎች ናቸው። ደህረጀ الحجر أو الكرة ብንል እነዚህ አንከባለለው ማለት ነው። ደህረጀ فإنه ماض أصلي الحروف دحرج منلو ماضي ነው አራቱም حرفوች በሙሉ አስልዮች ናቸው። فتقول في مضارع دحرج يدحرج بضم أوله حرف المضارع مضمما يدحرج እንላለን። እንግዲህ ወዝኑ ቀሊል ትንሽ ስለሆነ ሙቃበላ ተዓዱል እንዳገኝ ያው حرف المضارع ضمሙት ይላሉ ሩባዒ። ሌሎች እነ ሱላሲ እነ ኹማሲ እነ ሱዳሲ ደግሞ ብዙዎች ስለሆኑ بفتح أولها تخفيف አደረጉት ይላሉ ሕክማ ሲያመጡ። طيب أو بعضها زائدة وبعض حروف الماضي ጭማሬም የተጨመሩም ቢሆኑ وذلك نحو أكرمه እንግዲህ أكرمه يا شباب كرمه ነበር አስሉ كرمه ማዲ ሆኖ ሲያበቃ ላዚም ይባላል። ተዕዲያ ስንፈልግ ፊዕሉን የሚያልፍ ተራማጅ ለማድረግ ስንፈልግ እንግዲህ ከሶስት አንድ ነገር እናደርጋለን። አንደኛ አሁን እንዳልነው ሐምዛ እንጨምራለን ወይ ደግሞ ምን እናደርጋለን አይነል ከሊሙን እንከርረዋለን ተድዒፍ ይባላል ለፊት እንደሚመጣ ወይ ደግሞ በሐርፍ الجر እናራምደዋለን። ማዲ ላዚም የሆነ ፊል በዛ አይነት መልኩ ነው የሚራመደው። ስለዚህ ከሩመን ሙተዓዲ ለማድረግ ሲፈለግ ምን ጨመርንባት ማዲው ላይ መጀመሪያው ላይ ሐምዛ ተጨመረ። ይሄ አክረመ ሩባዒ ሆነ። ግን አራቱም حرفوች ምን አይደሉም ይያልን ኡሱል አይደሉም። አስሎቹ ከካፉ እስከ ሚሙ አስል ናቸው። ሐምዚቱ ዛኢዳ ናት። እንደዚህም ቢሆን ሙዳሪዑ ላይ በመضመም እንደዛው ኡሱሉ አራቱ ሁሉ ኡሱል እንደሆኑት ነው የሚሆነው ነው የሚሉ فإن الهمزة فيه زائدة ተጨመረው እንግዲህ ለተዕዲያ ነው ብለናል። فتقول في مضارعه يكرم
بضم أوله همزة ودك إجدماه إيه صن الصرفنا مبالو مبالي نبربت بيدحرج وزن اندي متع يو أكرم نبر مبالو أكرمك هنا من نبر مبالو مضارع ولا يو أكرم جنيه أهون يأكرم ملو أهون سنلو مكان باي كبده لمتكلم زين يا شباب فلت همزة باندي متعال من يباله أو أكرم استقال الله ويم يمستوى كائنات أبا بالي هنال بلو الزلاي سلمي كبد الزلاي تتعالج ليلاون دقمو طرد للباب من تدرج التلال تتعالج التلال يكرم نا يكرم ملو ما يبي يدحرجوا متى عندنا نلنوهن يتبالوا بضم أوله وكذا تقول في مضارع فرح بتشديد الراء قدي فرح بيهون تدست نبر أسدست لما لا تدقم متعدي لما تدق راون اندقاق مهالن فرح سيون رباعي هنا مضارع لا يفرح بضم أوله لزيادة تكرير العين تنقدي فرح فرحة بن الله هنا شوي شفايته فعل كلمات رأيته بمقابل العين سلونه من لا تعلل رأيته عين الكلمات بالال تكرير العين مالت رأيته مالتنا بعين مقابل سلونه بفعل وزن متى سلونه فعي سن لالتشو عين وزن سلونه رأيته عين الكلمات بالال بتكرير العين مالت رأيته لزيادة تكرير العين أي الرأي في ماضيه وفي مضارع قاتل يقاتل بضم أوله لزيادة الألف في ماضيه يفعل من بالودهم قتل بيون قدلنه لا تشارك ولا مشاركة دقمو سنبنو كسبر ساتشو تقدادلو لمالت قاتل ثلاثيين ألفان بين الفاء والعين سنجمر رباعي هنا قاتل يقاتل يتبالى الضمم اللال رباعي لاي بتشا الوزن الرباعي حرف المضارع يضمم علاو قدم يالنا ويفتح أوله قدم يالنون حرف المضارع دم يفتح أي الحرف المفتتح به المضارع يالنون فيما سوى ذلك كرباعي وجعل لاي مفتوح نومي هنا أي فيما سوى المضارع الذي ماضيه رباعي مالتنا فيما سوى ذلك اسم الإشارة ومما لسوا ماجو رباعي كهنو مضارع وج افتح الحرف المضارع بأن كان ماضيه ثلاثيا ماجو ثلاثي يهونن يمثل مستكاكل نحو نصر አሁንም የለም نحو ብሎ ينصر ነው የሚለው የኛ ንስኻ የሚጻፍ አለ ያልኩ نحو نصر فتقول في مضارعه እንግዲህ ነሶረ ትጽፋላችሁ فتقول في مضارعه ይጻፋል በእኛ ንስኻ ينصر የነሶረ እንግዲህ ثلاثي ነው مضارع ላይ ياء فتحه ينصر بفتح اوله او خماسي ቢሆን خماسي ታልና ደግሞ قاعده ያሸባል فعل خماسي ነው ከተባለ ወይ ሱዳሲይ ነው ከተባለ የግድ ምንድን መሆኑን ነው የምንረዳው የተጨመረበት መሆኑን ነው የምንረዳው فعل مجرد ሆኖ ከሶስት ጀምሮ ምን ላይ ያልቃል አራት ላይ ያልቃል ከአራት ሌላ አስሉ ሁሉም حروፎች አስል አይሆንም ስለዚህ خماسي እና ሱዳሲይ ካል የግድ መዚድ فيه ነው ማለት ነው እና ስለዚህ አሁን እዚህ ላይ خماسي بهن وذلك نحو انطلق فتقول في مضارعه ينطلق قد انطلق سن يجي ألف وانا نونوا ጭማሪዎች ናቸው ከጣ እስከ ቃፍ ኡሱሎች ናቸው ስለዚህ ሶስት ላይ ሁለት ሲጨመር ስንት ይሆናል خماسي انطلق ينطلق هذا معناته انطلق ما بفتح اوله ايضا قدم ثلاثي لا እንደፈተህነው ማለት ነው او سداسي ቢሆን ማዱ وذلك نحو استخرج ላይ እንግዲህ አሊፏ ሲኗ ታዋ
መዚዶች ናቸው ሱዳሲ ይሆናል 3 ላይ 3 ሲጨመር فتقول في مضارعه يستخرج بفتح أوله أيضا እነዛኞቹ ላይ እንደፈተህ ነው ማለት ነው ስለዚህ እንግዲህ أحرف المضارعة የፊዕል ምልክት ያላረጉት ምን ስለሆነ ነው የሚል መልስ ሰጡን ሻሪሁ እማዲም ላይ ገብተው ስለሚገኙ ነው እንግዳ ለምን ዘከራቸው ለሚለው ደግሞ ሁክማቸውን ለመናገር ነው ሱላሲ ሙዳሪዕ ላይ እና ኹማሲ ሱዳሲ ላይ ሲሆኑ ይፈተሐሉ ሩባዒ ላይ ከሆኑ ደግሞ ምን ይደረጋሉ ይضمማሉ ማለትን ለማስተማር ነው አስለን ይሄ ፈኑ ያጀበው ፈን النحو አይደለም ይሄ ኢዕራብ የሚባለው ነገር ምንድነው ብለናል محل اواخر الكلم እንጂ اوائل اواسط الكلم አይደለም لكن ያው لا بد منه ነው ሲልሲላ የተያያዘ ስለሆነ እግር መንገዳቸውን እያብራሩልን እየሄዱ ነው والأولى بلاجوال وأن تجعل هذه الأحرف علامة ثانية للمضارع لمن يمجمر يا ملك تارجل لمضارع ملك إن أحرف المضارعة وجن فلتن يا ملك مارجون وبلاجو ولا نسلم وجودها في أول الماضي أول الماضي لا يمجنيتها إنها لسه استسلاما نارجل ما نقبل مالو ماضي لا يسلم التجين إنه لمضارع ملكة ما تهونه ملون أبابا لأنك أبل مالو لمن لأن يعني نسخانه ليلة نسخة مقرأ له لأننا نعني بها أهم بتبالو تحرفوش مضارع لا بمتقابا وهمز نفلق لنا الهمزة التي هي للمتكلم وحده مضارع ملكت هنا اللي منلو لمتكلم ብቻ የምትመራው ሐምዛ ናት ይያልን ነው አሉ ይቺ ደግሞ ምን ላይ አትገባም ይያልን ማዲ ላይ አትገባ ማዲ ላይ ልትገባ አትችልም طيب يا عند نسخه ሌላው لأن المعنية بها لأننا نعني بالوتا لأن المعنية بها الهمزة التي هي للمتكلم وحده والنون يال برفع النارجال بزهنيا ونص والنون التي نعني بها الهمزة تسللك والنون بلن نصب النقرال التي له مع غيره لمضارع متهونه نون سنل يمضارع ملكت متهونه لمتكلمنا السقا عبر لالو له ثلاث مرات معناتنا እንግዲህ ዘው ሰውየው نضرب ይላል ወይ ننصر ይላል ለብቻው ወይ ደግሞ አብሮ ጓደኛ ሲኖረው ለሁለት ተመራለ والياء التي للغائب المذكر مطلقا يا ደግሞ مضارع ላይ ምልክት ትሆናለች የምንለው ለሙዘከር مطلقا ማለት لمفردا كان او مثنى او جمعا او لجمع المؤنث الغائب ለሴቶች يضربنا ينصرنا ነው የሚባለው ብለናል ለሩቆቹ ያይቱ ለአራት ስላል والتاء التي للمخاطب مطلقا تاء ደግሞ مضارع ምልክት ትሆናለች የምንለው مطلقا لمخاطب የሆነች እንግዲህ مخاطب ሲሆን مفردም ቢሆን ሙሰናም ቢሆን ጀምዕም ቢሆን ብለን ምን እንላለን ሙዘከርም ቢሆን ሙአነስም ቢሆን ስድስት አገኘና ሆናል ነው አባባል او الغائبه او الغائبتين ስምንት የሚሆነው እንደዛው ነው እንግዲህ ለዘይድ مخاطب ستارجو أنت تنصر أنتما تنصراني أنتم تنصرون كذلك مخاطب له لنا الكانديت سكجم أنت تنصرين أنتما تنصراني أنتن تنصرن لغائبايت هي تنصر هما تنصراني ينصراني يبالم لسيتوج لغائبوج بتاعنا من تكم لجمع كهنا جن من نلالن يالنا هن ينصرنا እንደዚህ ብለን ስለምን ቀይድ ማዲ ላይ ይገቡ የለነዛ አህሩፎች የሚለውን አባባል لا نسلم لهذا ያን አንቀበልም አሉ وهذا هو الصواب ነው አንዳንዶቹ ለምን አንፈዓል علامات ናት የሚለውን አሳልፈናል አንዳንዶቹ ደግሞ አህሩፍ المضارعዎች ለምን እንግዲህ امتزاجም አላት ማዕናውን በመቀየር ለቀልብ ስለምታረገው ብለን ቀርተናል ሌሎቹ ግን ሲጻፍ ባጻጻፍ
ለበበላ ያጀባ ለምን ሙዳሪዑ ጋር ተያይዛ አትጻፉ የተግባባን ነው ሌሎቹ ሙዳሪዑ ጋር ተያይዘው ይጻፋሉ ተያይዘው ነው የሚጻፉት ስለዚህ እንደውም ከለም እነሱ ናቸው احرف المضارعه مضارعين يرفعوا الناس ናቸው የሚል ቀውል አለ ያሸባ ግን ቀውሉ ደካማ ነው ለምን ደካማ የሆነበት ምክንያት አሁን ያልኩት አባባል እንደ ጁዝኡ ነው ሙዳሪዕ ሊሆን የቻለው እነዚህ ሐርፎች ስለገቡ ነው واضح ያሸባ وجزء الشيء لا يعمل فيه ሌላ ነገር መጥቶ ነው እንጂ የሚሰራው ያንድ ነገር ጁዝኡ ውስጥ አይሰራም የሚል አባባል ስላለ ሐምዚቱ ማያብራት ተጻፋለ የሚል ልታመጣ ትችላለህ الحكم للغالب ሶስቱ ተያይዘው ቢጻፉ ከሆነ ሐምዚቱ አብራ على መጻፏ ያንን ህግ ምን ያረግብንም ነው ምንለው አያፈርስብንም ስለዚህ እነዚህ የሙዳሪዕ ምልክት መደረጋቸው አውላው እሱ ነው አሉ طيب نواصل ولا نقف ولا دقيقه يقرال لي نقف ان شاء الله يستكفل ولا السلام عليكم ورحمه الله